السلام علیکم ورحمۃ اللہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ و سیمی شرط، قربانی سلامت ببیتیں لہتے بیماریاں چے۔ و اے بیماری نبی صلی اللہ علیہ وسلم وتی حدیث پیش کتگا۔ حدیث البراء بن عازب فرمائنی، گوشتے، قام فینا رسول اللہ صلی اللہ علیہ وسلم فقال: أربع لا تجوز في الضحايا: العوراء البين عورها، والمريضة البين مرضها، والعرجاء البين ضلعها، والكبيرة التي لا تنقي۔ اے روایت کتا سنن ترمذی ءَ، سنن ابی داؤد ءَ، نسائی ءَ، ابن ماجہ ءَ حدیث ہستیں۔ گوشتے نبی صلی اللہ علیہ وسلم فرمائنتا، چار چیز جائز نہیں، اگر قربانی توکا اے چاریں بیماری، یک بیماری چاریناں چی بی، آ قربانی روا نہ بی۔ اولی بیماری ہمشی، گوشتے العوراء البين عورها۔ عوراء چیا گوشگ بی؟ اگر چمی چو ڈنا درتکا مثلا، چمی خرابیں، قربانی ڈنا درتکا، اگر توکا شتا، چیزیا گو جنگ بیتا، اگر بیماری ظاہری توکا شتا، اے جائز نہیں، قربانی روا نہ بیتے۔ چمے اگاں چو ڈنا درتکا ظاہریں، اگاں توکا شتا، اے جائز نہیں۔ یک چمے اگاں دوئیں چم۔ چیا؟ البين عورها۔ نبی صلی اللہ علیہ وسلم گوشتے ظاہریں، ظاہریں اے بیماری چما چو ڈنا درتکا اگاں توکا شتا۔ شریں، اگاں دوئیں چمے سلامتاں، ظاہر سلامتاں، بلے یک چمیا گو نگندی، یک چمیا گندی، یکیا نگندی، بلے سلامت دوئیں ظاہرا۔ علماء فرمائنا اے جائز ہے۔ اے قربانیا روا بیتے۔ دوئیں چمی سلامت، تو بچار یہ تو نزانی چمائی بیماری ہے، بلے یک چمیا نگندی، اے روا بیتے۔ بلے اگاں دوئیں چماں گو نگندی، دوئیں چمی ظاہر سلامتاں، بلے نگندی دوئیں چماں گو، اے روا نبی۔ اے اولی عیب ایں، اگاں قربانی توکا بیتیں، قربانی روا نہ بی۔ دومی بیماری، والمريضة البين مرضها۔ گوشتا ہمیں بیماری، بیماریں پس۔ بیماریں، مثلا تو انچو گندئی تو ظاہر زانے بیماریں پسے۔ مثلا وارت نہ کا شری گما، شری سرا۔ شت نہ کن، اگاں تو یلوی بکنے، شت نہ کن، بیماریں، بیماری ظاہر ہے، اگر گرا گتا، اگر دگہ بیماری، اے جائز نہیں۔ اے قربانی روا نہ بیتے۔ و سیمی عیب، العرجاء البين ضلعها، لنگیں پسے، لنگیں شت نہ کن رمگا گوں، اے جائز نہیں، روا نہ بی قربانیا۔ آ پس کہ لنگیں، آ روا نہ بیتے قربانیا۔ و چارمی عیب، الكبيرة التي لا تنقي، سک مزنیں پس عمرہ۔ سک عمرہ مزنیں، لا تنقي، چیا ہڈانی توکا مجگ کیتے نا، اے نی انچو مزنیں، اشی ہڈان توکا مجگ بھی نیستیں۔ نبی صلی اللہ علیہ وسلم فرمائنی، اشی ہڈان توکا مجگ بھی نہیں۔ آخری اگر پس سک مزن بھی، آئی ہڈان توکا مجگ بدلا نی سہر بینتے ہڈ تو، اے جائز نہیں۔ چی ظاہر بھی پس اگر چوشیں سکیں مزنیں پسے، اے ظاہر زانگ بھی، اے چیز جائز نہیں۔ اے بیماریاں چے، اے عیباں چے اگر یکے موجود بہ بیتیں قربانی توکا، آ قربانی روا نہ بی۔ شر دگہ انچیں لہتے بیماری ہست، مثال، چیا باز مردم شان جست کن، اگر کانٹی برتا، کانٹی مثلاً کائیں دم بر گوستا، کانٹی مثلاً پسے برتا۔ علماء فرمائننت، گوشتے اگاں کانٹ، اگاں گوش برتا، نیما چی گیشتر برتا، نیما چی گیشتر، نیما، اگاں نیما چی گیشتر کانٹ، اگاں گوش روا بیتے، بلے مکروہ ہیں۔ روا بی، بلے مکروہ ہیں۔ کانٹ اگاں نیما چی برگ بیتا، اگاں گوش، اگاں نیما چی گیشتر، روا بیتے، بلے مکروہ ہیں۔ ہمے ڈولا لٹک مثلاً، لٹک روا بی اگہ انا، چیا انچیں ہستی مثلاً، باز مردم میں ادا گوشاں ہمے استرالی مثلاً، ہمے استرالی میشاں کہ آرگ بنتے، اشانی اصلا گوشتے اشان لٹکی پہ دراجیں لٹکی، اشان دمبگ پنی، استرالیاں لٹکی پریں دراجیں لٹکی۔ علماء فرمائنا گوشتے اگر لٹک برگ بیتا روا بیتے۔ اگاں قربانی لٹک برگ بیتا روا بی۔ چیا نبی صلی اللہ علیہ وسلم وہدے کہ اے عیب پیش کتگاں، لٹک ذکر نکتا۔ اگاں لٹکی ایں پسے، چیا ہمے استرالیا لٹک پہ، بلے اگاں دمبگی اے، اگاں دمبگ برگ بیتا، دمبگی گورانڈی جائز نے، روا نبی۔ چیا دمبگا قیمت ہا، دمبگا باز فائدہ ہستے، نفع ہستے۔ اگاں دمبگ برگ بیتا، جائز، روا نبی۔ بلے اگاں لٹکی برگ بیتا، پرواہ نیستے۔ لٹکا پرواہ نی۔ او اشان چہ رند اگر چیا دگہ یک، یعنی جستے ہستے، انچی چیزے ما بیال بیتگاں، بوشی انشاءاللہ ما جواب دیں۔